آزمانک دو سیت نہ بیت۔ آزمانکار نزر دوست۔ آ نہ سک کسان ات نئے کہ سک مزن۔ بزاں ہمے 15، 16 سال ءِ میان ءَ ات ءُ نوک بروتے شونزتگ اتاں۔ آئی پت یک زمیندارے ات۔ پت ءِ کاروبار گوں مزنیں تاجر ءُ پٹان ءُ نیادی والا مردمان ات۔ آئی پت ءَ نہ ونتگ ات، لک ءُ پڑ ءَ سست ات۔ چوناہا آئی پیدائش ءَ کراچی نہ دیستگ ات۔ اے آئی اولی رند ات کہ پت ءِ بے تعلیمی ءِ برکت ءَ ہمے گلہ ءُ پیماز ءُ کٹینگانی حساب ءُ کتاب ءَ پت ءَ ہمراہ کتگ ات۔ پت ءَ ہمے ترس ءَ ہمراہ کتگ ات کہ پٹان ءُ منڈی والا من ءَ رد مہ دیاں۔ دمانے ءَ رند بس اوشتات۔ دوئیناں انچو بس ءِ تہا پاد ایر کت، آئی چم شانک داتاں۔ تاں بس ءِ تہ چہ مردم ءَ پر ات۔ کلینڈر ءَ آہان ءَ برت، ہما پکیرانی سیٹ ءَ یلہ دات۔ آئی ءِ پت ءَ نندگ ءِ شرط ءَ گوشت کہ اے بس چمودا پر انت ءُ کایاں۔ پیپ پیپ بس ءَ ہارنے جت ءُ ٹک ءُ ٹلک جنزان بوت۔ بس روان ات۔ دگ ءِ کش ءُ کراں گوشئے درچک تچان اتاں۔ آ کہ آواران ءَ گوستاں، آزمان جمری ءُ ساہیل ات۔ آئی ءِ پت یکوئی بس ءِ دریگ ءَ سرک دیگ ءُ نرنڈگ ءَ ات کہ کلام ءِ بہریں مارا دگہ جمبرے مہ گیپت۔ بلے اللہ زانت، آئی ءَ را ہچ چرت ہم نیست ات کہ چے بوہگ ءَ انت۔ پہ کراچی ءِ چارگ ءَ آئی دل بند ات۔ آ یکوئی دل ءَ جیڑگ ءَ ات کہ کراچی ءَ بگنداں باریں چون انت۔ کراچی، ہر کس گوشیت کراچی، کراچی۔ چو جہل بیگاہ ءَ لکپاس ءِ ہمے دیم ءِ کسانیں ہوٹلے ءَ آہان ءَ ترمپاں گپت۔ بس ءَ ہمے ہوٹل ءَ تاب کت ءُ داشت۔ مردم درست تچان ہمے ہوٹل ءِ کاپر ءِ چیرا پترتاں۔ آ ءُ پت بس ءِ گڈی مردم بوتاں کہ ایر کپتاں۔ آہاں کہ ساہ کاپر ءَ برت، کسانکیں کاپر ءَ آہان ءَ مہمان نہ کت۔ پت ءَ آئی دست گپت ءُ ہوٹل ءِ پشتی نیمگ ءَ یک ہاکے کوٹی ءَ برت۔ آہاں کہ کوٹی ءَ سر چیر دات، داں پیسرا یک ماسی، یک کسانیں 10 سالی بچک ءُ دگہ یک کسانیں شوکیں آئی ءِ ہم عمر ءِ جنکے ہور ءِ ساہارا ہمودا زک کرتگ اتاں۔ آ ءُ پت نشتاں۔ آئی ءِ پت ءَ گوں ہمے ماسی ءَ جوڑی تیاری کت۔ آئی دزکائی ہم نگاہے جنک ءَ را چارت۔ آئی کہ یکبرے چم کپتاں، گوشئے چہ وتا شمشکار بوت۔ آئی ءِ دلگوش پت ءَ ٹگلینت۔ پت ءَ ہوٹل والا توار کت۔ آ سھبی ئیں ہناواری ءَ اتاں۔ پت ءَ ورگ لوٹائینت۔ ہمے ماسی ءِ زہگ ڈن ءَ در ات، ہور ءِ چارگ ءَ شت۔ آ کراچی ءِ گل ءَ ورگی نہ ات۔ چہ گل ءَ آئی ءِ گٹ ءَ نان ایر نہ شت۔ ماسی ءِ چک پدا کوٹی ءَ پترت، میستگ ات۔ اماں، اماں، سک ہور انت۔ ہمے گپ ءِ اشکنگ ءَ گوں آئی ءِ پت ءِ دست ورگانی تہا ہشک بوت۔ آئی ءِ پت ءَ چم چست کتاں، ہمے زہگ جست کت، نہ کن ئے، سک ہور انت؟ آئی ءِ پت چرت جنگ ءَ ات، نوں مارا لک کجا راہ داں؟ اودا مئے زمین ہم پہ ہدائی نام ءَ یلہ انت۔ پت ءَ گوں گپاں ورگ بس کت۔ دمانے ءَ رند آئی ءِ پت ءُ ہمے ماسی گپ ءُ رپ ءُ جست ءُ پرس ءَ کپتاں۔ آ ہم دزکائی جنک ءَ چارگ ءَ ات۔ سکیں گپوئیں ماسی یے ات۔ گپ گپ ءَ آئی ءِ پت ءَ ہمے ماسی وتی سیاد کت۔ شما مئے وتی مردم ات گڑا؟ آئی ءِ دلگوش گوں جنک ءَ ات۔ سبزیں گد، سیاہیں گرد چادر، ماشاءاللہ، گڑا چشیں رنگ ءُ دانگ۔ اے اولی جنک ات کہ آئی ءِ دلے زدگ کت۔ آئی ءِ پت کمیں ڈن ءَ در ات، ہور ءِ چارگ ءَ شت۔ آ گوں ہمے جنک ءِ برات ءَ جست ءُ پدا کپت۔ شما کجا نشتگ ات؟ ما کیچ ءَ۔ تئی نام کئے؟ منی نام بختیار۔ آئی نیم چمی جنک ءِ نیمگ ءَ چارت ءُ سر سرینت۔ ہاں۔ جنک ءَ کلاوکے چم چست کت انت چارت۔ ہمے ماسی ءِ جند گوں آئی ءَ جست ءُ پدا لگت۔ منی چک، تئی ناکوے استیں مئے بازار ءَ؟ آئی ءَ گوشت، ہئو، منی ناکو ءِ لوگ کیچ ءَ انت۔ ماسی ءَ پدا سر سرینت، ہئو، مئے ہمساہگ انت۔ بلے نوں آئی چارت داں جنک ءِ دلگوش گیشتر بوان ات۔ ہمے ماسی ہم کمے پاد اتک ءُ گوشتے، باریں ہئور چون انت؟ ماسی ءَ بچک ءَ جست کت، تئی نام کئے انت؟ منی نام مریدک انت، آئی پسہ دات۔ جنک ءَ ہم کمے آئی نیمگ ءَ چارت، گوں لپرزگیں گالوار ءَ جست کت، شما کجا نشتگ ات؟ ما زیک ءَ نشتگیں، آئی نرم نرم ءَ پسہ دات۔ جنک ءَ پدا توار کمے برزتر کت ءُ گوشت، من شمارا گیشکور ءَ بس ءِ سوار بوگ ءَ دیست، من گوشت زاناں شمئے گس ہمدا انت۔ اناں، ما سہبی مہلہ اتکگیں، بس ءِ ودار کتگ۔ آئی جنک چارت ءُ ہمے گپ جتاں۔ جنک ءَ سر سرینت ءُ گوشت، ہاں۔ آئی وتی گٹ وش کت ءُ جست کت، شما ہمے بس ءَ گون بوتگ ئے؟ جنک ءَ سر دو گشتاں سرینت ءُ گوشت، ہئو۔ نوں آئی جنک ءِ برات یل کتگ ات ءُ گوں جنک ءَ دلگوش بوان ات۔ شما کراچی ءَ کارے ءَ روگ ءَ ات؟ آئی جنک ءَ را نیم چمی چارت ءُ جست کت۔ جنک ءَ وتی دیم گوں آئی ءَ کت، ہئو، منی مات ءِ پیشی ایں آگا خان اسپتال ءَ۔ منی برات ہم چہ دبئی ءَ پیداک ایں۔ سرد سرد ءَ جنک ءَ پسہ دات۔ آئی سر سرینت، ہاں۔ جنک ءَ کمے آئی نیمگ ءَ چارت ءُ پدا جست کت، شما؟ آئی گوشت، ما چو ہاسیں کار ءَ روگ ءَ نہ ایں۔ منی پت ءِ لہتیں کلدار کراچی ءَ نیادی والہانی گورا بند ایں، ہمے حساب ءُ کتاب ءَ۔ جنک ءَ بچکندگے جت ءُ گوشت، اے وَ ہاسیں کارے۔ بچکندگ ءَ گوں آئی انچو سما کت، گوشئے زاناں یک بندیں کوٹی ءِ کسانیں دریگے پچ بوت ءُ روچ ءِ برانز لوگ ءِ تہا پترتاں۔ آئی ءِ دیم ءِ کبل چو گلاب ءِ سرپتگیں پل ءَ پچ بوت۔ آئی برات ءَ گوشت، ابے کوٹی آپ ریچگ ءَ ایں۔ آ دوئیناں چم چست کتاں، برز ءَ چارت۔ داں کوٹی کرزانی شمگ آپ ریچگ ءَ ات۔ کوٹی ءِ دیم ءِ کنٹ ءَ یک کلی ئیں مرگے ٹپتگ ات۔ آ کلی یے، آئی گوشت۔ جنک ءَ ہم دیست۔ جنک ءِ برات ءَ پہ گلے گوشت، کلی ءَ من گراں۔ آئی ءَ گوشت، یلہ کن، ڈن ءَ ہئور ایں۔ ہمے ترس ءَ بزگ ادا زنڈتگ۔ پدا انگہ ڈن ءَ ہئور رچگ ءَ ایں۔ اے کجا رو بزگ؟ آئی سرپد کنگ ءِ جہد کت۔ بلے جنک ءِ برات ءَ گر بستگ ات کہ ہدا یکے، من ایشی ءَ گراں۔ جنک ءَ پہ وتی برات ءِ رد دیگ ءَ گوشت، برو ہمے دوئیں پیریناں بچار، ہئور اش مہ بارت۔ آ دوئیناں یکے دومی چارت ءُ بچکندت۔ جنک ءِ برات ءَ کمے ڈن ءَ سر کشت ءُ گوشت، بس ءِ درستیں مردم ہئور ءِ چارگ ءَ آں۔ شما تہنا ادا نشتگ ات۔ کمکے ءَ رند آئی ءِ پت ءُ ہما ماسی کوٹی ءَ پترتاں۔ ہاں ابا، ہئور ایں؟ آئی جست کت۔ ہئو، منی چک ترونگل ایں۔ آئی پت ءَ کوٹی ءِ دیم ءَ چم شانک داتاں۔ کوٹی ریچگ ءَ ایں۔ آئی ءُ ہما جنک ءَ دوئیناں ہور چم چست کتاں۔ کلی چارت ءُ بچکندت۔ آئی پت پدا لبژگ ءُ گوشگ ءَ ات کہ اے ہئور ءَ مارا دستے جت۔ ہما ماسی ہم تکانسر ات۔ گوشگ ءَ ات، پونشی منی پیشی انت، من ءَ الم رسگی انت۔ جنک ءَ دوئینانی گپ اشکتاں، انچو آئی نیمگ ءَ چارت۔ آ پیسرا پہ کراچی ءِ گندگ ءَ سک بے وار ات، بلے نوں آ انچو ترہتگ ات، گوشئے زاناں کراچی گولتگ ات۔ بس ءِ کلینڈر ءِ توار پیداک ات۔ دیما کئور ءَ ہار کتگ۔ انشپی کئور راہ نداں، شپ ءَ ہمدا روچ کنیت۔ آئی ءِ پت ءَ زہر ءَ زہر گوشت، شپ ءَ ہمدا روچ نہ کنیں، کجام گوہا وریں؟ آئی پدا ہما جنک چارت ءُ آئی انچو بچکندت۔ کمیں تہاری ءَ رند آ ءُ پت ہما ماسے ءَ گوں زہگاں ہور نان وارت۔ ہمے کوٹی ءِ تہا یک چراگے روک ات۔ آہاں وتی چم نز کتاں۔ سہب ءِ سرا آئی کہ سد کت داں دنیا ءُ جہان ءِ گاڑی ہوٹل ءِ دیما اوشتاتگ اتاں۔ آئی ءِ پت گوشگا ات کہ ہوٹل ءَ نہ آرت است نہ شکر۔ ہمدا دکانکے ہست ات۔ آہاں کیک ءُ بسکوٹ وارت، وتی گژن ءِ سر پروشت۔ ڈلیور ٹولی گپا اتاں کہ کراچی ءِ نیمگا بسے آہگا بوتگ۔ لک ءِ سرا اتکگ ءُ سر بوتگ۔ پدا چودا جہلاد بوتگ ءُ ژیمبی ءَ بنا کپتگ۔ نہ بس ءِ ہال است، ناں کہ مردمانی۔ آ پدا کوٹی ءَ پترت، داں آئی ءِ پت ءُ ہما ماسی ہم ہمے گپ ءَ اتاں۔ آئی ءِ پت گوشگ ءَ ات، نوں ہچ وڑا لک داں 2 روچ ءَ راہ نہ داں۔ ماسی ءَ سر سرینت ءُ گوشت، اللہ وت انت۔ آئی دزکائی جنک چارت۔ جنک ءَ بچکندت، آئی ءَ ہم بچکندت۔ مرچی آئی ءَ را الم جنک ءِ نام جست کنگی ات۔ آئی ءَ چم ءُ دو چم کت، بسکوٹی کاگدے ءِ سرا نبشتہ کت، پر مہریں سلام، منی دل ءَ پہ تو گپے ہست۔ من ترا پہ دپ ءُ زبان گوشت نہ کناں، پمیشکا ند ءِ کمک زرتگ۔ من نزاناں کہ تئی ہیال ءُ مارشت چی انت۔ گپ اش انت کہ من زی کہ کوٹی ءَ سر چیر دات، منی چم تئی لکاہ ءَ کپتاں۔ منا تو سک دوست بوت ئے۔ منا گوں تو مہر بوتگ۔ پہ ہدا منا ناامید مکن۔ مریدک۔ آئی دزکائی ہمے کاگد جنک ءِ نیمگ ءَ شہارت۔ آئی دل ٹپ ٹپ ءَ بوت کہ باریں پسہ ءَ چی بیت۔ جنک ءَ کاگد زرت ءُ سر جہل کت، وانگ ءَ بوت۔ جنک ءِ مات ءُ آئی ءِ پت راہ ءِ دنیائی گپ ءَ کپتگ اتاں۔ آئی ءِ جان درہگ ءَ ات۔ ہدا بزاں کہ گل ءَ یا چہ ترس ءَ۔ جنک ءَ کاگد وانت، سک ملور بوت۔ جنک ءَ دست گب ءَ کتاں ءُ جیڑگ ءَ بوت۔ آئی دل برے نیمگے شت۔ جنک ءَ چے بوت؟ پرچا ملور بوت؟ بلے جنک ءَ نوں آئی نیمگ ءَ چم چست نہ کتاں ءُ نہ چارت ہم۔ آئی ءِ پت ءُ ہما ماسی ہم بے ترک ءُ توار اتاں۔ کوٹی ءَ بے تواری ات۔ ماسی ءِ بچک انگہ واب ات۔ آ درست انسرتگ اتاں۔ ککڑک درست پچ لرزتاں۔ آئی ہنچو چماناں برزا کت داں ہما زکیں کلی ءَ۔ آئی جنک چارت، جنک ءَ سر چست نہ کت ءُ ہچ مان نیارت۔ آ وتی دل ءَ سک پشومان ات کہ من گوں کاگد ءِ نبشتہ کنگ ءَ شر نہ کت۔ اے روچ ہمے وڑا آئی ءَ پہ جیڑگ ءُ جنک ءَ پہ ملوری گوازینت۔ شپ ءَ آ واب ءُ آگہ ات۔ سہب ءَ مھلہ آہاناں کلینڈر ءَ اے وشیں ہال دات کہ لک پاس راہ انت۔ گاڑیاں رواں انت۔ لک ءِ سرا دو ٹریکٹر ہم کارا انت۔ آ پدا سوار بیتاں بس ءَ۔ آئی دلگوش نہ کراچی ءَ ات نہ گوں جنک ءَ۔ آ نوں میانجی ءَ لوجان ات۔ آ وتا سک میاری کنگ ءَ ات کہ من شر نہ کت۔ آ ہمے مارگ ءَ ات کہ جنک ءِ پسہ نہ دیگ ءُ ملور بوگ پہکاں ناہ انت۔ آ ءُ پت ہما پکیرانی نندجاہ ءَ نشتگ اتاں۔ ہما ماسی گوں زہگاں 34 ءُ 35 نمبر ءَ نشتگ ات۔ بس روان ءُ اوشتان ات۔ بس ءِ تہا نورکان ءِ الہان شنگ ات۔ کیپ نوشاں کمار باں بلکیں، من گنوکاں کسار باں بلکیں۔ سر جناناں وتی شوہازا من، سر جناناں وتی شوہازا من، روچے گوں تو دچار باں بلکیں۔ اے سوت آئی دل ءَ تل کنان ات ءُ آئی مجگ ءَ را ہال دیگ ءَ ات کہ من سار باں بلکیں۔ بلے انچو مارگ ءَ ات کہ جنک ءَ را اے سوت ہچ دوست نہ بوگ ءَ انت، پرچا کہ نہ پشت ءَ چکو ات ءُ نئیکہ دل ءُ جان گوش دارگ ءَ ات۔ دمانکے ءَ پد ہما ماسی ءِ کسانیں بچک آئی ءِ سیٹ ءِ دیما اوشتاتگ ات ءُ گوشگ ءَ ات کہ منی گہار گوشیت کلم ءَ بدے۔ آئی گشاد گشاد ءَ ند دات۔ آ سک حیران ءُ بے تاہیر ات کہ سرجمیں راہ ءَ آئی دل چو گڑیال ءَ جنگ ءَ ات کہ منی داتگیں نمدی ءِ پسہ ءَ چی بیت۔ روچ ءِ 1 بج ءُ 40 منٹ ءَ بس ایسپ گوٹ ءَ اوشتات۔ مردم ایر اتکاں۔ وتی چیزانی نزاروکائی ات۔ آئی ءِ چم تچگ ءَ اتاں کہ ہما منی پت ءِ سیادیں ماسی گوں زہگاں کجا شت۔ آئی ءِ پت گوں سامان ءَ دست گٹ ات۔ اناگہ ءَ آئی ءِ چم کپتاں داں ہما جنک بس ءَ چہ کمے دور اوشتاتگ ات ءُ جیڑگ ءَ ات۔ پدا جنک ءَ سرگ ءِ سرا اشارہ کت کہ بیا ادا۔ آئی بے تاہیری ودت۔ آ نرم نرم ءَ جنک ءِ نیمگ ءَ رہادگ بوت۔ آ کہ نزیک ءَ رست، جنک ءَ کاگد ءُ ند آئی ءِ نیمگ ءَ شہار داتاں۔ آئی دوئیں کیسگ ءَ جتاں۔ دیم پہ بس ءِ نیمگ ءَ رہادگ بوت۔ آ کہ بس ءِ کرا سر بوت، آئی ءِ پت ءَ رکشہ گپتگ ات ءُ تیار ات پہ روگ ءَ۔ آ ءُ پت سوار بیتاں رکشہ ءَ۔ رہادگ بیتاں دیم پہ نیادی ءِ نیمگ ءَ۔ آئی جست کت، ابا تئی سیاد کجا شتاں؟ آئی ءِ پت ءَ پسہ دات کہ آہاں گوشت ما رویں گولیمار ءَ وتی سیادانی گورا۔ آ سک بے تاہیر ات پہ نمدی ءِ وانگ ءَ۔ آئی نمدی ہما بسکوٹ ءِ کاگد ات۔ یک نیمگے آئی وتی داتگیں نمدی ات، آئی گشاد گشاد ءَ نمدی دیما کت۔ دومی دیم ءَ جنک ءَ نبشتہ کتگ ات، وعلیکم سلام۔ سلام ہلائی۔ مہر انچیں چیزے کہ ہر کس ءَ بوت کن۔ من ترا رد گوشت نہ کناں، بلکہ ترا گوں من مہر بوتگ۔ یا تو من ءَ رد دیگ لوٹ ئے، یا چو رولیں بچک ءَ پہ وتی سپر ءِ تیلانک دیگ ءَ گوں من مزاک کنگ ءَ ئے۔ بلے اصل ءَ منی جند ءَ گوں تو مہر نہ انت، ناں کہ تو من ءَ پہ مہر دوست بئے۔ منی وابانی سالونک یک دگہ دروشمے ءَ انت۔ من نہ رنگ پرستے آں نہ زر، آئی کہ من واب ءَ گنداں آ چو اے رنگ ءَ انت۔ آئی ءَ توپکے بڈا انت۔ قطارے بستگ، کوہ ءَ سنگاں سرجاہ کن ءُ سکاں وابجاہ کن۔ مدامی پہ حقانی کشگ ءَ توپکے پیش تیریں۔ من ہر روچ پہ آئی ءِ گندک ءَ کوہ ءَ رواں، پہ آئی نان ءُ ورگ جوڑ کناں۔ بلکیں بوت کن آ تو ہم بہ بئے۔ بلے اے مارشت من ءَ انچو کورک ءُ ہوادگ ءَ دوست نہ بیت۔ انوگیں وھد ءُ حالت ءَ تو انگہ پہلی لوٹاں، بلکیں منی گپ ترا تورتاں۔ پلانی۔ آئی کہ نمدی وانت، آ سرا داں پاداں ہیدا مچل بوت۔ آئی جان ءِ پٹ پاد اتکاں۔ آئی وابیں جبین ءَ گوشئے یکے ءَ سر کشت ءُ گوشت کہ پاد آ، چہ وشوابی ءَ آگاہ بو۔ آئی مارتوسگیں ہیال ءَ آئی ہمراہی یلہ دات۔ نیادی ءِ حساب ءُ کتاب ءَ پد دومی روچ ءَ آ ءُ پت چہ کراچی ءَ در اتکاں۔ آئی ءَ را ہپتگے ات کہ لوگ ءَ سر بیتگ ات۔ بلے گوشئے آئی ءَ لوگ لٹ جنگ ءَ ات ءُ گوشگ ءَ ات کہ من ءَ مردم دوست نہ بیت، من ءَ انسان دوست بیت۔ آ سک مٹ بوتگ ات۔ آئی مارشت آئی جبین ءَ قید ءُ بند بوگ ءَ نہ اتاں۔ سک باز وھد ءَ پد آئی مرچی ہما جنک ءِ نمدی گوں وت ءَ ہمدپ کت ءُ ونت۔ توپکے کوپگ ءَ ات، قطارے بستگ ات۔ نہ شپ ءَ واب ات ءُ نہ روچ ءَ قرار ات۔ زی سہب ءِ سرا مہلہ آئی یک حکے تل داتگ ات۔ آئی وتی دست پہ توپک ءَ برت، داں توپک ہم پیش تیر ات۔ ہمے دمان ءَ آئی روتاں گر گر کت۔ نی دل ءَ گوشت ئے، کجا تئی جوڑ کتگیں نان؟ آئی لوٹت کہ من آئی ءَ نمدی نبشتہ کناں کہ من ہما رنگ ءَ آں کہ ترا ہما رنگ دوست بیت۔ تو اے ہم گوشتگ کہ من ءَ انچیں مردمے درکار انت، آ تو ہم بوت کن ئے۔ بلے آئی ہما کیچ ءِ ناکوزہگ ءَ یک روچے آئی ہستی ہلاس کتاں کہ پلانی ءَ ماہے بیت کہ آروسے کتگ۔ آئی جیڑت کہ آئی ءَ وتی وابانی سالونک دست گپتگ ءُ منی منزل یک دروہاپے۔ من ہرچی کہ گاماں تیزتر کناں، آ ہمینچو ڈاک ءَ یل دیان کن۔ آ ہما نمدی ءِ ترانگ ءَ کپت۔ کمیں بچکندتی کہ آ جنک سہی بہ بیت کہ منی دروشم آئی وابانی رنگ ءَ انت، آ سک گل بیت۔ آئی لوٹت کہ من حالے دیاں کہ ترا آروس مبارک، من ءَ کو۔ بلے آئی گورا نہ کاگد دست ات نہ ند۔ آئی وتی چم نس کتاں ءُ ہیالے کت داں کلی ءَ کوٹی ءِ کنٹ ءَ زکرتگ۔ آئی بچکندت۔ جنک ءَ ہم آئی ءِ نیمگ ءَ چم شانک داتاں ءُ بچکندت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔